مرحبا بكم في حلقة جديدة من برنامج معيشة دي زد. اليوم راح نتكلموا ونعيشوا يوميات مع ناس اللي نتعاملوا معاهم بزاف، نسمعوا رايهم ونحبوا ولادنا كي يكبروا يولوا كيما هما. مهنة الطب هي مهنة مرموقة في المجتمع تاعنا، ولكنها تبقى مهنة صعيبة وفيها مسؤوليات كبيرة. في حلقة اليوم راح نعيشوا يوميات مع اثنين من الأطباء، كل واحد والاختصاص تاعو، كل واحد والبيئة العملية تاعو. عندنا طبيب في عيادة خاصة وطبيبة في عيادة عمومية، نتعرفوا عليهم. عمروش جلول من مواليد 1951، العنوان بير مراد رئيس، الحالة الاجتماعية متزوج، المهنة طبيب نساء مختص في طب الإنجاب، فصيلة الدم أو نيجاتيف. مريم بهلول من مواليد 18 ماي 1965 بقسنطينة، العنوان حضرة الجزائر العاصمة، الحالة الاجتماعية عزباء، المهنة طبيبة جراحة في القطاع العام، فصيلة الدم أو بوزيتيف. شوفوا هذا الروبورتاج ونرجعوا لكم. Il est 7h30, normalement on démarre beaucoup plus tôt. Plus tôt on fait les ponctions, plus tôt on terminera, parce que je vous expliquerai après pourquoi. صباح الخير عليكم، مرحبا بكم. مزيان صباح عمر، صباح الخير. صباح الخير عليكم، مرحبا بكم بالعياده المركزيه للمحروقين. نبداو نهارنا نطلعوا الطابق الاول لوبيتال دي جور. بسم الله. هذا كما راكم تشوفوا سي لوبيتال دو جور. هذه الدرجه الاولى. قبل ما نبدا، قبل ما نروح المكتب، قبل ما نلبس ولا ندوز هنايا، خاطر هذو اللي راح نشوفهم المرضى اللي راح يديروا العمليات تاعهم الصباح ويخرجوا. هذا لوبيتال دو جور، صدق ما يباتوش. لذا راح ندخلوا نشوفوهم، نسلموا عليهم باش يشوفوا الجراح تاعهم، ونطلع المكتب تاعي نلبس اللبسه تاع العمليات الجراحيه. تبعونا. بسم الله. بونجور. واش راكم؟ صباح الخير زينة. أنا نديرها. بالك. صافا راكم لاباس، راك عبالكم طفيلة واش راح ندير لها عملية جراحية، راكم فاهمين، ما كاش مشكل. دخلي صباح تخرجي العشية، ما كاش خايفة. سالي في باغ اكزومبل هادي كاين مخلفات تاع الحروق اللي يخليو المخلفات في الوجه. الحاجة الأولى تلاحظوا مليح المريض يتمسوا باش يلاحظ باللي ماشي حاجه راهي غراف ولا ماشي حياته راهي، ومام ولا تسلم عليه سالوغاسيون يعرف باللي اللحمه المحروقه ولو كان فيها اثر ولا ما تحت مشكل، ما كاش خايفه. الزينه هيا ديري لي بوسه. العياده تاعنا اون جينيرال سي الولاد الصغار هما اللي يدخلوا للعياده، وعندنا بزاف المحروقين. فوالا لو سوليي. مرحبا بكم في المكتب تاعنا. On a un très beau bureau, on est au 6e, on a une très belle vue sur la mer. Donc là, on va aller au bloc, je vais aller m'habiller. نلبسو. كاين نهارات
تكون المعنويات تاعنا طالعه بزاف، كاين نهارات تكون المعنويات تاعنا هابطه. خاطر دوك تشوفي لان العمل تاعنا مش عمل سهل، دوك تشوفي شحال عندنا الاولاد مساكن ضحايا من هذه الحوادث المنزليه. تشوفي شحال الاولاد تلقاي نوريه لكم، تلقاي طفله في عمرها 6 شهور راحت لها عينها، طفل في عمره 14 سنه قطع له يديه. معروف ان الجراحه تاع المحروقين جراحه صعيبه لانه عندها اثر على نفسيه الاطباء. علاش قلت لك عندنا مكتب في السيزيام ايطاج، راك تشوفيو عندنا الشمس. ساعات لو فات نلحق المكتب عندي نبلفي يعاونني شويه، وساعات ما نشوفهاش ميم با هذيك النظره. اليوم راني لاباس، البارح والبارح ما درتش عمليات اللي اثروا عليا بزاف. درت او كونترير درنا عمليات ترميميه ونا في لا شيرورجي ريباراتريس. كل ما نحسوا باللي جبنا زياده، كل ما نحسوا باللي اون ريباري سقمنا وجبنا حاجه زياده للمريض فرحه. كل ما تشوفوا بلي المريض راح يضحك فرحه. صح كاين يامات مثلا هذا الطفل عنده 14 سنه قطعنا له يديه بسبب الحروق اللي بغلو الكتريك. كي تجي غدوه صباح ولا كاين مرضى يقول لك طبيبه لو كان بعثتيني يقولوا لي دائما هكذا كون بعثتينا للجابون بالك يدينا ما يقطعوهمش. شتي هذيك النظره والاثر يحسك باللي كلي ساعات راكو عاجزين على الحلول تاعنا ما يفهموش. اوكي علاش قلت لك نهار ونهار يكون معنويات او ماكس كي ديري بال شيروجي وما يفرحك، وساعات يكون صعيب. وي Non, Madame Taïbi n'est pas encore, elle n'est pas encore là, elle arrive. D'accord. Vous faites placer la perte de substance de la main. Ok, j'arrive. Le temps de m'habiller. Merci. Tu dis aux résidents de tout préparer. Ok? J'arrive, Saha. قاعة العمليات كاين ساعات تبدل البروغرام شانج. On vient de m'annoncer qu'il y a un petit changement de programme. حنا ça nous dérange pas parce que des fois même يكون جراح مريض ولا ما جاش عنده مشكل، كون نخدموا كل اون كولابوراسيون جماعه. ما تجيش الجراح نقدر ندير تاعي وندير تاع الجراح اللي ما قدرش يجي، ما عندناش مشكل. هنايا سي لو سيرفيس دو شيروجي دي برولي ريباراتريس اي استيتيك. واش ما عندها ريباراتريس؟ لا شيروجي ريباراتريس هي سي اون ابليكاسيون. La chirurgie esthétique est une application de la chirurgie réparatrice. احنا هنايا الناس وكثرتها الاولاد ils ont subi un traumatisme، يعني كاين حاجه تكسرت فيهم. واش اللي تكسر فيهم؟ تكسر فيهم العضو تاعهم المهم وهو الجلد، لا بو. دونك احنا او جور دوجوردي اون فا ريباري سكي كي ايتي كاسي. برك نقول لكم العمليه اللي حنديروها هذه هي عمليه سي لانترفونسيون لا بلو كورونت، يعني كيما نقولوا احنا سي نوت بان كوتيديان. فوالا هي الا وهي زرع الجلده غريف دو بو. اليد تبان لكم حاجه سهله. من الخطوره تاع الحروق انه الحروق اولا الخطوره تاعو هي العمق درجات والمساحه، وكاين بعد لي لوكاليزاسيون بعض المضارب كي يجي فيهم الحروق لازم يدخلوا العمل اللي يدخلوا المستشفى، الا وهما اولا الوجه، لان الوجه لازم نداويوه تمتم ونديروا له العمليات تمتم ونبريوه تمتم سينو راكو تشوفوا المخلفات اللي سكان اللي كاين. ثانيا اليد هي العضو حساس جدا ملتي ارتيكولي، لو كان ما نداويوهش مليح كيما هذه درجه ثالثه لازم له عمليه جراحيه زرع الجلد، خاطر ما راحش يبرى وحده. وكان ما نديروش العمليات تمتم راح تروح يده راح تتهلك وما يبقاو لنا لي سيكال المخلفات. On vient de terminer une ponction pour avoir le maximum de follicules sans arriver à ce qu'on appelle l'hyperstimulation ovarienne. Ces follicules, on les a déclenchés une fois qu'ils sont matures et 35 à 38 heures, il faut récupérer les ovules, les ovocytes, parce que sinon elle les pondrait dans son ventre et on les perdrait. C'est pour ça que nous faisons tout pour cadrer les choses et donc contrôler le déclenchement et la ponction. Ces ovocytes sont transférés toujours à 37 degrés au laboratoire. Là, le liquide folliculaire, les biologistes vont chercher dans le liquide folliculaire ces ovules très importants qu'on appelle ovocytes. Et bien sûr, on va les classer après, celles qui ne sont pas matures et celles qui sont matures. Matures, ça veut dire qu'elles expulsent ce qu'on appelle le premier globule polaire et elles sont donc micro-injectables. C'est ça l'ICSI.
lorsqu'on micro-injecte un ovocyte mature, c'est une manipulation de micro-injection intracytoplasmique de sperme. Donc on choisit le meilleur spermatozoïde et on le micro-injecte. رانا في قاعة العمليات وكما تعرفوا قبل العملية الجراح لازم يغسل يديه. على بالكم علاش؟ لأنه باش الإنسان يكون على باله باللي كاع لي زانفيكسيون واش نخافوهم. لي زانفيكسيون كاينين يعني في المحيط تاع المستشفى، كاينين في كلش، مي كاين دروس اللي توري بأن المشكل الأكثر les germes les plus importants, les plus méchants peuvent être dans les mains du chirurgien. يعني les chirurgiens يجي ساعات يداوي كون ما يكونش يعني bon lavage قادر ينفكتي المريض تاعو. On y va vers la salle. هذا يسميوه لو غازوار. هذه الآلة راكم تشوفوا فيها اللي راح تخلينا نحيو الجلدة. Ce qu'on appelle le rasoir de prélèvement, ça s'appelle le rasoir de Zimmer. بكري ما كانش عندنا هذه الآلة، اليوم راهي عندنا، يعني تسهل نربحوا في الوقت ويعطينا يعني نوع مليح تاع الجلدة اللي رايحين ندوها. Attendez, des petites compresses, je vais séparer les doigts. Une compresse humide, s'il te plaît. Ça, c'est la journée la plus gentille. Hein. On a pris le petit malade, le plus, regardez le temps que ça prend et qu'est-ce que ça consomme. Manel, attendez des interdigitaux, on va les séparer. Séparez-moi les deux doigts. Hado. Voilà. Voilà. Hop, on sépare les doigts. Ok, Benjamin Tafam. Hop. On sépare les doigts. Blaqal. Aucun geste brusque avec la main. Aucun geste. Sinon, si on fait des gestes brusques, tout ce qu'on a fait depuis tout à l'heure est terre. Ok, tu me fasses un interdigital. Voilà, on a séparé. C'est important, sinon il classe pas. Séparation interdigital. Je laisse le truc humide. Voilà, la séparation interdigitale. Après, on va faire le bondage. Bon, moi, je termine. Hein. Je laisse l'équipe à terminer le pansement. Voilà, Jamal va leur montrer. En même temps, il va profiter pour leur expliquer. بديت هكذا لي زاناليز بيان سور كل حاجه، بعد عطالي ما دوني ان تريتمون، بديت لو تريتمون هذاك وكملته كلش، وكي وصلت وين باش ندير لا فيف جي تومبي انسانت بلي ميديكامون اللي عطاهم لي الدكتور اماروش. Il y a pratiquement près de 30 000 couples en Algérie qui se traitent pour ce phénomène du XXe siècle qui est l'infertilité. Et cette infertilité ne concerne pas uniquement la femme, mais les deux, donc le couple. Et c'est pratiquement moitié-moitié. Donc le médecin qui s'occupe de cette médecine de reproduction et qui reçoit ces gens-là doit avoir un bagage scientifique important, autant en endocrinologie, autant en gynécologie, autant en échographie pelvienne, parce que tout se relie et tout va vers la grossesse et vers un être vivant important pour le couple et pour tout le monde et pour notre pays, pour notre jeunesse, un renouveau, etc. Donc, lorsqu'un couple vient nous consulter, je dis bien couple parce que c'est pas, parfois c'est uniquement la femme qui vient avec un dossier important.
pour dire voilà tel et tel et tel, et elle oublie le spermogramme de son mari. Ou inversement, l'homme qui vient uniquement avec son spermogramme, et sa femme lui dit non, moi j'ai absolument rien du tout, c'est toi qui as le problème. Donc on essaie de le réunir, on essaie de voir des deux côtés où est le problème, ou où sont les problèmes, voir s'il n'y a pas de problème, et en fonction des paramètres des problèmes, qu'on pourrait trouver, il y a une stratégie à faire pour essayer de régler et de traiter ces couples. Rarement, on n'arrive pas à régler le problème, mais ça c'est très, très rare maintenant. Dans le monde, 95% des infertilités sont traitées. لازم الوالدين يكونوا فاهمين يعني واش هذه هي العمليه لو رول بسيشيك. حنا دوك ما راناش في لابيريود تاع الاسناد، حنا دوك راح نفهموهم واش هما يعني لي كومبليكاسيون ولا النتائج. حنا واش راح نقولوا لهم؟ قال اليوم درنا زرع جلده على 4 ايام نحلوا البونسمون ان شاء الله. عندنا هذه زرع جلده ماشي حاجه، عندنا يعني اون ديغي ان بورسونتاج نسبه تاع راح تحكم، وعندنا نسبه ما تحكمش. دونك حنا ماذا بينا نفهموهم، نقدروا نلحقوا هذه با سوسي، نفهموهم باللي فيها نسبه تاع النجاح ونسبه ما ينجحش. خاطر لو كان ما ينجحش يزيد تهبط المعنويات تاعهم. ما كانوا على بالهم نقولوا لهم الى حكمت اللهم بارك رانا تهنينا لا غرافاتونيو على 15 يوم يروحوا لي بونسمون، ولكن كاينين كون سبيسيال لازم يلبسوا. وين ما نجحتش واش راح نقول لهم؟ ما نجحتش مهما درنا العمليه الجراحيه هذه درناها وما نجحتش، هذه على ايديا لا سيكاتريزاسيون معناتها درناها ولو احنا ما نجحتش كيلكو بار نجحت، لان بوندون في وقت 5 ايام ونا دايرين ان بونسمون بيولوجيك. معناتها في نديروا داك البونسمون تاع التولكا درنا بونسمون من اللحم تاع الانسان، يعني بكلمه احنا رانا رابحين. حكمت رانا رابحين، 50% ما ربحتش رانا حاكمين رابحين، لان اون ستيمولي ان بون بونسمون ناتورال. بعد العمليه الجراحيه راح نطلعوا للمرضى اللي شفناهم اللي درنا لهم عمليه البارح يشوفوا لنا الحاله، ولو كان غير يشوفونا قال مساء الخير صباح النور كون فافيغ ان تور. عندنا بتيت فيزيت ثاني نشوفوا في الكاتريام. وانا عندي مريض نروح نطلع عليه بيد ماء. اليوم البروغرام يكون كان شويه ناقص، خاطر حنا عندنا نقريو العشيه عندنا بتيت ايدي، دوك شويه نحي نطلع. شوف عندي 2 مرضى نحبهم بزاف، لازم نروح نشوفهم، نروح نسلم عليهم، دوك تشوفهم تحبوهم بزاف. عندي وحده تحت 6 شهور تشوفها دوك نروح نسلم عليها طلع لي الموغال، غير كي يشوفها تشطح وتضحك يطلع لي الموغال. سي بون شيف، شوفوا لو بونسمون تاع لا مان. ميرسي جمال. فو سافوار كو في هذه الخدمه كاع نتعلموا من بعضنا، ما كاينش واحد مهم اكثر من الاخر، كل كيما رانا. عبد السلام الله يبارك ستنا انستيزيست، كل عمليه اللي تي لا ما ناض لي المريض في اي وقت، دونك ما تقلقتش. جمال تانيك ستان تري بون انفيرمي، قلت لك كنت طالبه وتعلمت من عنده. افيك نو زيتيديون تانيك بلا بهم ما نقدروش نديروا العمليه الجراحيه. لازم تعرفوا بلي هذه خدمه مش خدمه تاع انسان واحد، سي لو ترافاي دو تو لو جروب. Et à la fin, je remercie toute l'équipe. Barakallahu fikum اللي عاونوني. Voilà. La gynécologie obstétrique, au départ, je voulais être orthopédiste. Mais l'orthopédie, il fallait passer 2 années de chirurgie générale. Et donc, la deuxième où je pouvais... Moi, j'adorais ce que je faisais, j'adorais les malades. Donc, je pouvais toucher à tout, à la femme, au bébé et à l'homme. Et donc j'ai choisi la gynécologie obstétrique. D'ailleurs, en étant externe déjà, je passais des nuits à la maternité de Mustapha pour voir les accouchements avec les sages-femmes. Et les sages-femmes m'ont appris beaucoup de choses sur la grossesse, l'accouchement, le postpartum après l'accouchement. Et donc je vivais presque là-bas. Quand je me suis installé à titre privé, donc j'ai commencé à traiter. Le problème de stérilité était très important et ça me passionnait. En 99, donc j'ai été accepté à Antoine Béclair par le professeur René Friedman. C'est le père du premier bébé éprouvette Amandine française, premier bébé éprouvette française. Donc il m'a accepté dans son service, je le remercie.
Et c'est là, avec toute son équipe, professeur Oliven, professeur Renato Fanchin, professeur Azout, j'ai appris à mieux cerner les choses. J'ai passé bien sûr des examens, des DU, de fertilité, traitement, stérilité, d'hystéroscopie, diplôme européen d'hystéroscopie. Ensuite, le diplôme de médecine et biologie de la reproduction à Tenon. Donc, les études ne me faisaient pas peur et ne me font toujours pas peur. Et ce qui a été bien, c'est qu'on a créé la Société algérienne de médecine de reproduction, dont je suis le vice-président. Et cette société rassemble tous les centres d'assistance médicale à la procréation, les centres algériens. Et c'est un moteur de recherche. Ça nous permet de préparer un congrès. On a fait 3 congrès qui ont été très très intéressants, avec l'aide de tout le monde, de certains étrangers, professeurs, etc., qui nous ont aidés. Et donc, on n'existait pas il y a 4 ans. Hein. Maintenant, les gens savent qu'il y a des gens spécialisés et experts en ça. Et ça permet de développer la médecine de reproduction. Et le bénéfice, c'est surtout les couples. Donc, former les gynécologues pour ne pas qu'ils fassent n'importe quoi et qu'ils fassent perdre du temps à ces couples-là qui sont déjà en retard et qui viennent 39, 40 ans, 41 ans. Leur faire gagner du temps, leur faire gagner de l'argent et augmenter les taux de succès. Ici, c'est ce qu'on appelle un kit de ponction qu'on met sur la sonde. Il y a un préservatif stérile qui se met normalement. Hein. Tout est stérile. Voilà, c'est un guide qui va... Cette sonde-là va être dans le vagin, bien collée à l'ovaire, gauche ou droit. Et il y a une aiguille de ponction. Vous voyez, on la sort de son fourreau. Et on met une partie dans un tube de collecte pour collecter le liquide folliculaire et l'autre connecté à une pompe qui est là, et où on mesure la pression qui ne doit pas dépasser 110 mm de mercure. Trop faible pression, on n'aura pas d'ovocyte. Trop forte pression, on fait éclater l'ovocyte. Donc 110, maximum 120. Donc on fait rentrer l'aiguille dans le fourreau du guide et elle sort. Quand on pénètre dans le vagin, l'aiguille, on ne sort pas l'aiguille. On sort quand on est sûr qu'on est devant le follicule. Et donc, on pique et on aspire le follicule. Le liquide va venir se remplir là. Et dès qu'il n'y a plus, on pique l'autre follicule, etc., etc. Je vous montre maintenant le processus de stimulation et nous sommes là en fin de stimulation. La stimulation par des gonadotrophines, ce qu'on appelle, pour augmenter le nombre de follicules dans les ovaires et pour essayer de faire une fécondation in vitro. Anciennement, on la faisait classique, maintenant c'est surtout l'ICSI, rarement l'IMSI. Donc on essaie d'avoir un certain nombre de follicules. Il ne faut pas arriver à ce qu'on appelle une hyperstimulation. Il y a trop de follicules qui sont dangereux pour la femme et qui peuvent même l'amener en réanimation à l'hôpital. Ici, vous avez donc les 2 ovaires d'une femme qui a été stimulée. Elle est en fin de stimulation et vous voyez qu'on a tout ce qui est noir, c'est ce qu'on appelle les follicules. Ici, on en a 1, 2, 3, 4, 5, 6, 7 sur l'ovaire droit. 1, 2, 3, 4, 5, 6, 7
8, 9, pratiquement sur l'ovaire gauche. Là, on est en fin de stimulation. Les follicules ont pratiquement tous une taille supérieure à 15,5, 16. Donc, pratiquement, elle est prête. Et ce soir, on va la déclencher en fonction des analyses hormonales qu'on a. Si le taux d'oestradiol est très, très élevé, il y a différentes manières de déclencher pour éviter ce qu'on appelle l'hyperstimulation ovarienne au stade 1, 2, 3 ou 4. Ça, c'est des ovaires stimulés pour une fécondation in vitro. Logiquement, la nature, c'est un seul, un ou deux maximum, mais pas plus, la nature. ربي سبحانه واحد اثنين maximum. Hop, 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 hop. C'est du bonheur. Hop, hop. شوفوا لي فوشات اللي عندي شوفوا. هوبا هوب. نعطي لهم خشمتي. شوفوا خشمة. C'est un beau, c'est notre beau. Hadia, c'est pas ma malade particulièrement, mais tellement je l'adore. C'est du bonheur que de venir la voir. شوفوا les faussettes. Des fois nos malades, c'est eux qui nous donnent du bonheur. Allah, طلع راسك. ما تخرجش كريشتك، شقمها هكذا. شنو؟ خاطر هذه لا بوزيسيون من الخوف كي يتحرقوا دائما يخافوا يقعدوا هكذايا خاطر مسطر ومن بعد مع الوقت يرفدها ما بشويه. Ça c'est le 5e étage, c'est le service de chirurgie plastique normalement. Donc هنايا voilà. Il y a les jeunes chirurgiens qui sont là, nos étudiants. En général, là c'est juste la chirurgie réparatrice. Sauf que le problème, nous avons beaucoup de brûlés, que des fois, même les enfants brûlés, on les monte ici. En général, c'est un patient qui est brûlé, qui est en séquelles de brûlure, qui doit être greffé. Il n'est pas en chirurgie, il est en première chirurgie d'urgence, c'est la greffe cutanée. Des fois, la chirurgie plastique, on ne peut pas les complications, je dirais les séquelles en 2018 ou 2019, je crois. Parce que عادة تاع المحروقين كل يوم في جديات. هذايا صديقي والمريض تاعي. قول لهم اسمك زين. اسمي هشام، بالعربية هشام. هذا هشام. أصلا نديروا له هكذا. هكذا راك بيان هشام. بيان. حبيت تروح؟ توحشت. شطانة. توحشت راك سي نورمال توحشتنا ما بقاش قد شحال عندك عندنا يا قولهم شهر مازال زيد شوية معنا وخلاص ونجيبوا لك اللونجاس. En tout cas, il est très courageux. Il est très courageux, il est très patient. Très patient, très courageux. على بالكم بلي لونكوراج كاع لي مالاد هو كيشوف المرضى يعطيهم من كاع يرفع لهم المعنويات تاعها. نعطي لهم نصيحة. ايوا نصيحة زيد اعطينا نصيحة قبل ما نروحوا. نصيحة شابة بصح. قادر بالعربية ولا بقبيلية كيما حبيت وين تكون ألاز. نشكركم دائما نتوما. واحد يبكش هذه ماشي نصيحة هذه بلا مزيتنا. نصيحة كونساي. واش تنصحنا؟ ان شاء الله ان شاء الله تخدموا لي اليدين ان شاء الله. ان شاء الله يا ربي. ان شاء الله يا ربي. ان شاء الله. ان شاء الله. يدين نبغى ناكل لوحدي ناكل وحدي نشرب وحدي. ان شاء الله وليدي. ان شاء الله وليدي ان شاء الله. شف. هشام هو قبل باش يعني يصور معايا. ميرسي هشام. يعطيك الصحة. شوفوا الزين. هذيك كنت كارد لو 31 ديسمبر. هاد العام طاحوا لي غارد المولد 31 ديسمبر. كون زاد جات حفلة واحدة أخرى وقيلا طيح فيها. كي جات في الليل ومومون وانا اللي حنا جي دير بون اني مع لي اريفي كانوا زوج حوايج كنا قادرين بالك نقولوا نداووها على الخارج تيتر اكسترن يعني كما ندير نتبعوا على الجانب بصح هاد الناس ما عندهم ما وين يسكنوا ما عندهم يعني حتى كنا يعني في حرج كما نقولوا اون اتاكي لاني افيك لو غون بوين دانتيغوغاسيون واش نديروا يعني قعدنا كي قعدنا نخمموا حنا يقول لك اطباء اون ديسيد تدخل الاخر بصح كان عندنا الجانب الاداري الجانب الاداري عيطنا للمدير اللي كان معنا في لاكار قالنا لازم لا بوليس باسكو سي نورمال باش اون ايدونتيفي كلشي طولت الحاله كي قعدنا حنا شفنا دخلنا 2000 ما نديرش نضحكوا بركه دخلنا 2016 بصح حنا دخلنا 2016 قلنا ما تعشينا ما كلينا اي ابري اون سي دي
Et nous, on pense à nous. Et eux, est-ce qu'ils ont mangé? Et en fait, on s'est offert un grand plat. On a mangé tous ensemble. Il y a ses parents qui peut-être n'avaient pas mangé depuis... Ils étaient... tu te rappelles? Ils étaient... Et après, on s'est mis tous autour d'une table en attendant la police. Et on a mangé Hiya, son papa, sa maman. Et je vous assure que c'est eux qui nous ont donné la joie. Parce qu'ils nous ont regardés tellement d'une manière gentille et ils nous ont tellement remerciés qu'on s'est senti... Ils nous ont souhaité une année et ils nous ont fait sentir que notre travail est tellement bien et tellement gentil qu'on était content d'être de garder au 31, qu'on était content d'avoir des brûlés. Et en fait, quand on l'a bien fait de l'hospitaliser, et après elle est passée au service, c'était les urgences, elle est passée au service du docteur Oushrif. Et elle a réfléchi, il y a l'équipe Taha, ils ont réfléchi, on a discuté ce qu'il fallait, Alhamdulillah, elle va sortir et elle est contente et elle a appris. Alors, الحاجة المهمة الكل c'est que جات ما تعرفش كلمة بالعربية. هاي تعلمت. وهي تعلمت. واش تعلمت الكلمات اللي تعلمتوها؟ واش تعلمتي بالعربية؟ لا. إيه ولا لا؟ ولا لا إيه. هذا هو لي دوزور ولا تعرف لي زانفيرمي تحب اسماعيل تحب فوالا. On a eu près de 30 patientes aujourd'hui dans 2 ponctions, ponction folliculaire, 2 transferts à J2, un transfert d'embryon congelé et une insémination conjugale artificielle. Plus donc 7 patientes qui sont sous stimulation pour une éventuelle fécondation in vitro par micro-injection. Les grossesses qu'on a eues après les fécondations in vitro qu'on a faites, donc leur suivi. Et d'autres qui terminent, des femmes enceintes qui doivent être césarisées parce que généralement c'est des césariennes programmées. On propose des césariennes programmées pour les patientes qui ont fait une fécondation in vitro, le bébé étant trop précieux pour elle parce qu'elle a 6 ans ou 10 ans d'infertilité. Et donc il n'est pas question qu'elle accouche à 2 h du matin, la sage-femme elle dort encore, le médecin ne répond pas au téléphone, etc. Donc le matin, il y a le chirurgien, l'aide, le pédiatre, et tout le monde est là, la sage-femme, et on préfère faire une césarienne. De toute manière, c'est des couples infertiles. Même si on va jusqu'à la 4e césarienne, il n'y a aucun problème. L'essentiel, c'est qu'elle ait des enfants vivants bien portants. Il faut que le couple sente que vous êtes avec eux, que vous les entendiez, que vous les écoutiez, que vous êtes à leur appel, que vous compreniez leur détresse, que vous partagez cette détresse et que vous compreniez leurs problèmes. Chacun de nous, dans sa vie quotidienne, va affronter une plaie. D'accord? Donc quand on affronte une plaie, ça veut dire que notre rôle, en tant que médecin, ou en tant qu'infirmier, ou en tant que chirurgien, c'est d'aller la fermer le plus tôt possible. Et nous avons bien sûr plusieurs moyens. Il y a des plaies où on va dire, bon ben, celle-là, elle va guérir toute seule. On va faire cicatrisation dirigée. Et il y a d'autres plaies, on va se dire, cicatrisation spontanée. Et puis il y a une autre plaie qui, par contre, elle, ça va nous donner à réfléchir parce qu'on va se dire, celle-là, elle va tarder, mais comment on va la fermer? Est-ce qu'on va utiliser des moyens médicaux, des pansements, ou est-ce qu'on va utiliser des moyens chirurgicaux? Bon, là, je termine ma journée, enfin, du moins, j'espère terminer. Pour que demain, la même chose, il faut être là à 7 h du matin et affronter les problèmes des gens, essayer de les aider médicalement, d'essayer de leur amener un plus, surtout un peu de bonheur. C'est important, même si ça ne marche pas. Il faut être là, il faut les écouter, il faut les comprendre, il faut leur donner du temps, il faut sentir ces gens-là dans le sens où il y a toujours quelque chose à donner et toujours positiver. Voilà. Rabbi يوفقكم إن شاء الله جميعا إن شاء الله. خلصت الخدمة في العيادة بصح دركا
نروحوا غير ساكوتي مع كل اعضاء تاع الجمعيه الوطنيه للتوعيه والوقايه. دوك راكم راح تشوفوا حاجه واحده اخرى، سي بلو الدكتور بالو الجراحه، نوتر فيزاج تاع لاسوسياسيون. الاعضاء الامين العام الياس صغير، وهو كذلك يعني كورديناتور تاع في الاخر. معنا اعمر يخدم في الاداره باش تشوفوا بلي كل عمال تاع العياده يعني يحبوا يحاربوا ضد الافه ولا هو الحروق. معنا خالد ما تحشمش باسكو انتوما عرفتوه بالك شارجي دو كومونيكاسيون. مي ابخي لي زوغير دو ترافاي نو سوم اون اسوسياسيون اون كونتينيو، يعني نكملوا باش نحاولوا يعني اون لوت كونتر لا برولور. انا غير هنا راني جوست اكوتي. كي نكملوا الخدمه احنا يعني جمعيه وطنيه كنا نتمناو يكون عندنا مكتب، يعني السبب انه نقدروا نستقبلوا المرضى تاعنا يحكيونا على المشاكل تاعهم ولا وصح. معليش هذه ما راحش يخلينا يعني اون باس لي بغا كي نقدروا نتلاقاو. كيما اليوم عندنا جوست اون ميزو بوين راح نتلاقاو، خاطش عندنا برنامج تاع كاع العام، والبرنامج اللي نخدموا فيه دوكا راهو يعني شويه كيما من الاختصاص تاعكم. احنا رانا نسيو نطلعوا ان سبوت، لان الهدف للجمعيه تاعنا الاول هو التوعيه والوقايه ضد الحروق. الجزائريين ولا المواطنين تاعنا كي يتحرقوا لازم يعرفوا واش يديروا. احنا رانا نخدموا ودرنا برنامج ليس على عامين عمر وقيله على عامين نخدموا باش المواطن تاعنا الجزائري يعرف باللي كل ما يكون حروق نديروا الماء. هذه لو سلوغون تاعنا برونور سي فيت سولو، مش كل الحروق، مش الحروق الكهربائيه، خاطر الحروق الكهربائيه لازم نطفيو نحبطوا تريسيتي. اما كل الحروق كيميائيه بالزيت بالنار كلش هي الماء. بالكم بلي الجزائريين تاعنا ما يعرفوش، كل خطره يزيدوا يديروا حاجه فوق هذاك الحريق اللي راح تعطل يعني لا غيريزون لا سيكاتريزاسيون. سي سكون ابل هذوك الوصفات التقليديه هذو حنا يعني الوقايه الثلاثيه يعني وقاع والتحرك كاين انه تانيك نوعيو اولا المواطنين على التواصل في لي كونسلطاسيون. التواصل خاطر حنا يحسب لهم كي يخرجوا من المستشفى ولا يخرجوا خلاص، لا الحروق الجلده تبقى فيها يعني دي فارياسيون دي تروك لازم تتبع على عامين، ونقدر نقول مدى الحياه خاصه ولو كان يكون طفل صغير، خاطر الجلده المحروقه عند طفل صغير واش راح تخليه ينمو بصفه طبيعيه يعني سهله. هذه يعني نظره عامه. سي فري quand on te dit organise ولا في هذيك لا شارج tu penses que c'est pas facile de limiter mais bon c'est pas un souci. il est 6 heures لازم نروح للدار دوكا، لازم نريح شويه، مازال نهار غدوه خدمه وكلش. هذيك ما نقولوش غير البدايه. كاين واحد سلوغون تاع الفوت قول هذه البدايه ومازال ان شاء الله يا ربي. مع السلامه، بقاو على خير. de la peinture artistique les comptes au lycée. Quand j'ai du temps et de l'espace et de la peinture, enfin le matériel, parce qu'ici il n'y a rien. Et c'est rare où quelqu'un vous appelle pour vous dire voilà il y a tel parce qu'il y a de la peinture, il y a de la peinture à eau, à la gouache, il y a de la peinture à huile, il y a de l'acrylique. Donc tout dépend ce qu'il y a et donc vous dépendez des autres. Et donc, mais c'est moi peut-être que j'essaie d'imaginer des choses. Par exemple, voir devant moi l'avenir, donner le dos au passé. Et comprendre cette immensité qu'est le monde que Dieu a créé. Il fait beau, c'est magnifique, la nature est très belle. C'est nous qui déformons, qui cassons, qui rendons ce monde invivable. Voilà, donc là c'est un peu détente et recherche scientifique. Détente quand j'ai des amis. Bon, c'est rare, hein, actuellement, pas évident. Donc, on fait une petite partie de billard, ça nous détend, on rigole, un bon jus, un bon thé, et en même temps,
qui doit gagner, qui doit perdre, etc. Donc, mais ça détend, ça défoule, etc. Le matin, donc avant que je ne parte au boulot, j'ai 10 minutes de sport, de training à faire. Donc cet appareil, c'est mon ami, c'est mon meilleur médicament. Et ici, donc c'est mon endroit que j'aime beaucoup parce que je suis un peu retiré de tout. Je fais un travail sur soit je prépare des communications, soit je fais des recherches scientifiques, bibliographiques, scientifiques, des recherches sur tel ou tel sujet concernant toujours bien sûr la médecine et biologie de la reproduction. Moi je suis membre de la Société américaine de médecine de reproduction. Je suis membre de la Société européenne de médecine de reproduction. Donc j'adhère, je paye mes cotisations, j'assiste au congrès et donc on m'envoie des revues pour me mettre à la page, pour me mettre au courant de ce qui se passe dans le monde. Et je veux que moi, en Algérie, à Alger, je ne sois pas coupé du monde pour pouvoir amener à mes compatriotes qui, eux, ne peuvent ni lire, ni écrire, ni, enfin, du moins certains, leur amener en médecine de reproduction un plus. Moi, c'est un bonheur pour moi d'apprendre, même si j'aurais 90 ans. C'est un bonheur d'apprendre, de lire, de comprendre, et d'essayer de voir que les autres travaillent comme des dingues et en équipe. Pas comme nous, chacun on est isolé, on ne forme pas d'équipe réelle de recherche. En Algérie, notre problème, nous, qui faisons de la médecine de reproduction, on n'a pas de grand laboratoire de cytogénétique. Et ça, c'est un gros problème parce que nous ne pouvons pas faire ce qu'on veut, des recherches et compléter la formation. عودة معنا في بلاطو معيشة دي زاد باش نفتحوا نقاش حول الروبورتاج اللي شفناه مع الأستاذ والأخصائي في علم الاجتماع يوسف حنطابلي. مرحبا بك. مساء الخير إيمان. شفنا في الروبورتاج باللي مهنة الطب تفرض على الطبيب أنه يكون قريب من المرضى تاعو. حتى نقولوا ممكن هناك تقارب خارق للعادة، يعني الطبيب يلجأ ليه الإنسان يحكي له أسراره، يحكي له أشياء خاصة به، فهو أقرب إلينا من أنفسنا، فهو حارس أسرارنا، خاصة بعض التخصصات اللي فيها أمور نوعا ما خاصة حميمية انتيم، وبالتالي الطبيب إنسان قريب حتى من العائلة. وإحنا كنا نعرفه بأن في حصص ماضية في التلفزة كنا نسمعوا طبيب العائلة. طبيب العائلة معناتها الطبيب هو إنسان اللي يكون عنده دور كبير في معالجة الأمراض اللي تعانيها الإنسان ويعانيها العائلة في يوميتها. إذا نقدر نقولوا بأن الطبيب هو عنده علاقة خاصة مع المرضى، عنده une position extraordinaire par rapport à l'individu à la société. نشوفوا باللي الجزائريين اليوم ولا يحبوا ولا يفضلوا أنهم يتوجهوا للعيادات الخاصة. يعني العيادات الخاصة في السنوات المتأخرة ممكن منذ الثمانينات أو إلى غاية اليوم أصبحت يعني ممكن متنفس إن صح التعبير للضغط اللي كانت تعيشه المستشفيات العمومية. ممكن إنسان اللي يكون عنده لا بأس به من الناحية المادية نتيجة ممكن أمور استعجالية يلجأ إلى العيادة الخاصة، ممكن لإجراء عملية. وهذا التوجه ممكن عرفناه على أنه يعني نخفف من هذا الضغط على المستشفيات العمومية، واللي جعل في بعض الأحيان المستشفيات العمومية تقوم بالمجهود حتى ترتقي بمستوى ما تقدمه العيادة الخاصة من خدمات. وهذا يحصل نوع من التوازن وتجعل البلاد تتطور وتكون يعني فيها كل الوسائل اللي يحوس عليها الإنسان للاستشفاء وإلى إجراء عملية مستعجلة. أكبر عدد تاع العيادات الخاصة موجود في الجزائر العاصمة، يعني هو عدد اللي يتجاوز 413 عيادة خاصة.
هذا دليل على أن هناك طلب اجتماعي على العيادات الخاصة، ويعني حسب التخصصات ممكن راح تكون عندها، وخاصة نعرفوا بأن العيادات الخاصة بدأت كثرتها مع التوليد، وهذا دليل على أن الجزائريين هناك طلب على العيادة الخاصة. احنا نروحوا نشوفوا الريبلاي تاع الطبيب جلول. Pratiquement près de 30 000 couples en Algérie qui se traitent pour ce phénomène du XXe siècle qui est l'infertilité. Et cette infertilité ne concerne pas uniquement la femme, mais les deux, donc le couple. Et c'est pratiquement moitié-moitié. Il y a une aiguille de ponction, vous voyez, on la sort de son fourreau et on met une partie dans un tube de collecte pour collecter le liquide folliculaire et l'autre connecté à une pompe qui est là, et où on mesure la pression qui ne doit pas dépasser 110 mm de mercure. Ça, c'est des ovaires stimulés pour une fécondation in vitro. Logiquement, la nature, c'est un ou deux maximum, mais pas plus, la nature. Maximum. Moi, c'est un bonheur pour moi d'apprendre, même si j'aurais 90 ans. C'est un bonheur d'apprendre, de lire, de comprendre. واش رايك يوسف واش شفنا في الروبورتاج؟ شفنا في الروبورتاج شيء اساسي، طبيب المختص في التوليد وفي العقم يتجاوز قضيه انه طبيب، ولكن يحل مشكل كبير داخل الاسر الجزائريه، وهو التهم المتبادله بين الزوجين على ان المراه هي المتسببه في العقم او الرجل، وبالتالي هو يحل هذه المشكله. يعني هذا الطبيب عنده دورين، دور طبيب ودور القاضي تاني. هو دور القاضي، لان احنا نعرفوا بان المجتمع الجزائري هو من بين المجتمعات التي عندها خلفيه تقليديه. كنا دائما نرجع السبب تاع العقم دائما للمراه، ونتهمها بانه حتى تؤدي الى عمليه يعني فسخ العلاقه بين الزوجين، والمجتمع لا يرحم والعائله لا ترحم، على اعتبار بان الرجل دائما هو لو سان، هو اللي ما عندوش يعني سبب في العقم. هذا خلانا نشعروا اين المشكل بين الزوجين، وبالتالي اللجوء الى هذا الطبيب هو محاوله حل المشكل برضا الزوجين وبدون اي اشكال. لكن الحمد لله اليوم كاين حلول لهذا المشكل، وحتى الطبيب يقول لنا بلي كاين 95% من الحالات اللي ممكن تتعالج. نعم تتعالج، ويعني هو يعني قلنا انه يمارس مهنه حميميه، وانه بحكم انه يعالج هذه يعني اسباب العقم نتجاوزوا اسباب اجتماعيه او مشاكل اجتماعيه كبيره، لان العقم شفناه بانه دائما هذا المشكل هذا يتع البحث عن الولد والبحث عن الانجاب يؤدي الى الطلاق، وبالتالي نقول لك اذا 95% راح يعالجها، اذا راح يعالجنا 95% من المشاكل الاجتماعيه. صحيح. على حساب الطبيب، يعني انا الحاجه اللي شدت الانتباه تاعي هو تعريفه للسعاده. هو يشوف السعاده، ممكن السعاده تعريفها يعني شاسع وعام، ولكن الطبيب هذا يشوف بان السعاده عندما يحقق انجاز، والانجاز الاساسي وهو انه يحقق نتيجه ايجابيه، وهو انه يؤدي الى الحمل يعني بكل ابعاد. واحنا ما ندخلوش في الامور التقنيه، لانه نتكلم عن عده طرق للانجاب يعني بطريقه تقنيه وبطريقه الحديثه. اذا هو سعادته لما يخفق الجنين بقلبه ويشعر بان نتيجه كل العمليه التقنيه اللي يمارسها واللي قام بها ادت الى ما، وسعاده الزوجين كذلك عندما يشوفوا بانهم وصلوا الى نتيجه ايجابيه. كي نهضروا على عياده خاصه يعني كلينيك بريفي، تم نخمو في الجانب التجاري. احنا الجزائريين دائما عندما نتكلموا عن عيادات خاصه نقولوا يفون دو كوميرس،
ولكن يفون دو كوميرس حقيقة، ولكن ليس بالمعنى السلبي بل بالمعنى الإيجابي، لأن عيادة خاصة ماهيش الانترفونسيون ولا لاكت يعني تاع التطبيب، يعني العملية هو عنده وسائل، عنده دي برودوي، عنده يعني ضرائب، هي مؤسسة اقتصادية عنده مداخيل وعنده يعني دي انبوت دي اوتبوت كما يقولوا بالانجليزية، اذا عنده مصاريف، عنده استثمار، وعنده كذلك ممكن احنا اذا هذا ممكن يعطينا تفسير لماذا كل هذا يعني الاثمان الباهظه والاسعار الباهظه لعمليه يعني الخدمات اللي تقدم بها العياده الخاصه. وحتى شفنا انه يتكلم عن العمله الصعبه يشريها في المارشي باراليل. احنا عندنا شركات تاع التصدير والاستيراد تشري العمله الصعبه بلوكور نورمال، ولكن هذا اللي يقدم خدمه انسانيه يروح يشريها يشريها غالي، وبالتالي يعني نقدر نقولوا بان الثمن تاع العياده الخاصه ما يبرره ان صح التعبير ماديا بانه باهظ، لان فيه كل هذه المصاريف. نعم. أخرى. ولكن تبقى المداخيل تاع الطبيب اللي يخدم في عياده خاصه مدخول محترم، وهذا يعطي له الراحه الماديه. يعطي له راحه ماديه، وشفنا في الروبورتاج ان الدكتور جلول يعني حول حتى المنزل تاعو، وحول يعني مكان الراحه تاعو يعني في منزله على انه يعني مكان ديفيرتيسمون دو ريلاكساسيون. وتكلم ويقول لك عندي دراهم ولكن ما عنديش وين نجوز الويكاند تاعي، ولا حتى يقول لك تروح دائما الى يعني لي زوتيل، يعني الفنادق الفخمه، ماهوش حل يعني لقضاء نهايه اسبوع في راحه. هو يدعو ممكن من خلال المصالح المختلفه تسمع الناس واش راهم يتكلموا، بان الجزائريين باموالهم وبكل امكانياتهم لما يفكروا انهم يقضيوا ايام ولا يقضيوا نهايه اسبوع ويرتاحوا فيها ويجوزوا فيها ايام يعني او ساعات يعني الترفيه ما يسيبوهاش، وبالتالي يعني عندك دراهم ولا ما عندكش وين تقعد. هذا كان طبيب جلول. نروحوا نشوفوا ريبلاي دوكا تاع طبيبه مريم. برك نقول لكم العمليه اللي حنديروها هذه هي عمليه سي لانترفونسيون لا بلو كورونت، يعني كيما نقولوا حنا سي نوت بان كوتيديان فوالا، هي الا وهي زرع الجلده غريف دو بو. séparer, c'est important, sinon ils classent séparation برك interdigitale. Je laisse le truc humide برك. Voilà, حطينا séparation interdigitale. Après, on va faire le bondage. Bon, moi je termine, hein. Je laisse l'équipe à terminer le pansement. Hop, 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 hop. C'est du bonheur. Hop, hop. شوفوا les pochettes اللي عندي، شوفوا. hop, hop. نعطي لهم شمتي، شوفوا خش ما شنشمي. سي ان بو، سي نوتر بو. هادية سي با ما مالاد بارتيكوليرمون، مي تيلمون جو لادور. كون تشوفوا شحال سي دو بونور كو دو فينير لا فوار. شوفوا لي فوسيت، شوفوا. طلع راسك، ما تخرجش كريشتك، سقمها هكذا. لاباس بهم باش يطلعوا. شنو؟ خاطر هذه لا بوزيسيون من الخوف كي يتحرقوا دائما يخافوا يقعدوا هكذايا خاطر مسطر، ومن بعد مع الوقت يرفدها. ما بشويه احنا رانا نسيو نطلعوا ان سبوت، لان الهدف للجمعيه تاعنا الاول هو التوعيه والوقايه ضد الحروق. كي نشوفوا الصور نشوفوا باللي المرضى تاع مريم بزاف قرب منها وهي قريبه لهم، لان حتى رغم ان هناك ضغط للمؤسسه الاستشفائيه، ولكن مريم تحاول دائما تكون قريبه من المرضى تاعها باش ترجع لهم الثقه في نفوسهم وتكون يعني اكثر حميميه، وهذا ممكن لعبت دور كبير في استرجاع يعني الثقه في المريض، وتلعب دور حتى بالجانب النفساني، طريقه الكلام، طريقه التحدث مع المريض، يعني تستعمل طرق يعني جد بارعه في محاولة استرجاع الثقة في المريض.
خاصة أنه صعيب الإنسان باش يتقبل صورة جديدة تاعو بعد الحادث، كي يتشوه لو فيزاج تاعو يعني وجهه ولا حاجة من الجسد تاعو، صعيب باش يتقبل هذيك الصورة والصورة اللي من بعدها. هي في الحقيقة احنا نقولوا أنها تزرع الجلد، لأنها تتكلم على زرع الجلد وزرع بعض الأعضاء اللي انصابت من الحروق، وهي في الحقيقة تزرع الأمل. مريم تحاول أنها تكون يعني ذلك الإنسان الذي يخلي الإنسان يتقبل الصورة الجديدة تاعو، يتقبل يعني قبل ما يشوف نفسه تخليه هي تعطي له الصورة وممكن تسترجع الثقة. وإحنا شفناها أنها كيفاش تلمس بيدها يعني المريض وطفلة ولو أنها